الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وأول شيء جوار حسين هل كنا قل سعتان وشان كانوا جوار حسين إنه ما مشى حرجنا أنا عفوا خفتان سدى أني أنا عفوا تخبو الله سبحانه وتعالى عفوا كينو زيادي الله سبحانه وتعالى وحن جعلناه فردوس الأعلى أوهرتنا وأرزاقه الله سبحانه وتعالى أنت حن وصحنوك هكذا القاضي عفمتها أو بدلو دم بدافها أو دقو الله سبحانه وتعالى ذلك ينهينه هجاجي الله سبحانه وتعالى ذلك ينهينه هجاجي الله سبحانه وتعالى ذلك ينهينه هجاجي الله سبحانه وتعالى قف والبمرات لمرات كيسة وسال الله سبحانه وتعالى أنت أن أبد هي سنين أبد باريا سيو أنت أن جور هي سنين جور أي كفر حنها سيو الله سبحانه وتعالى أمورها ورنهينه سقره الله سبحانه وتعالى أنت أبدك هذا كما قن هأوصو علي الله سبحانه وتعالى أنت شرعي ذك وأذك الله سبحانه وتعالى هأوصو فضي إلهي سبحانه وتعالى صنع لذ قلوب تاضها أسكو ليو اللهم آمين أنت شقه سننا شق وناكسا أوفي عنها كو أرزاقه اللهم آمين اللهم آمين اللهم آمين أباي إلي سوى ذاكتي خصدان وحيد هذا جاهري وحي إشي قيسي أذكار أما ذكر أما دعير أي وحبذا كفائدي وحبذا دعاء دسنا ما أخان إنا إذا شيء إن كلا والله قسما بالله أنيجا وح كفائدي أنيجا أرخي تذبا إذا نكون بلابا مستهدا إذا نكون بلابا وحيل هذا هاي أبايو الحمد لله قفشان تذا وقت إسكت دكتاء هاي فوحياه كرنا وإلى سو ذاك إن شاء الله وإذن كذا شيء كين دون هذا إله سبحانه وتعالى رالي كناظه وحيل هذا هي أبا هرت ريوي بدن قروح بدن قروح بدن قروح بدن أخرس أركيد هذه أو هاد إيات مرنا عجيب إلى نقطتي مرنا سبحان الله الله يا بيد هذه رياضا سدي وسوق شيء مر وحان ريوكو أركيد هذه إن مالنت آخر لتاجي هاي oo dadko dhan in sida ilaahi subhanahu wa ta'ala suuratul hajj uu ku sheegaybo wa tarannasa sukara walakin bisukara walakin adab allahi shadid marka in subhanallahu dadku waxay u eegayeen kuwa sagraan hadana sagraan ma ahe danta iyo daruufta meesha taala waxay ka dhigtay in sidaas marka wax saas amal ahariyo ku arkay dhahday allah musta'an mar anigu oo labo qof dharcad cad wato garbaha iga qabteen oo sabac samaawadka samada lay geeyay oo waxay dhahday albaab ali istaaji dhahday albaabkaas oo in la furo ay dalbeenay dhahday albaab qurux badan qurux badan qurux badan aan yani maashan ku soo koobi kani dhahday quruxdiisa ma sha Allah tabaaraka arrahman marka waxay dhahday aniga alxamdulillah waxay dhahday riyadaasna maalin cad waayay marka salaatu duxada aad dukado aa arkay dhahday marna salaada dhuhur waqtigeeda marna in duha salaatu duha oo quruxda markay soo baxdo la dukado ila saacad 8 laba saac 3 saac 4 saac ila iyo 5 saac la dukan karo marka waxay dhahday riyada iyo waxa igu cajiibka badnaa oo dhikriga aan ka faa'iiday waxay tahay dhahday dhikriga ana naftigeeyga subhanaka malikul qudus subhanaka malikul qudus waa idin sheegaa wallahi cajiib waay aniga taas arkay waxay leedahay in subhanallah dhinaca laga hayaay dhahday dhinaciiga waxa u maleysa inuu albaab ka furan yahay albaab inuu ka furan yahay la soo galay laga baxay la soo galay laga baxay u maleysay dhahday ani dhan waxaan noqday dhahday qof waalan oo kale qof wareersan oo kale waxay dhahday xaaladu dhan jiq ay igu noqotay saasay tahay salaadeeda kama tagay dhahday alxamdulillaah salaadeeda waqtigeeda dukada in quraan waa aqristaa dhahday wax walba waa sameeyaa sax ilmo leeya iska ahay dhahday allah mustaan وحاجيا وحكا سوغاي قراعنا وديار سيد قدا وديرا ديار سيد عشاديس وديار سيد اركيس وديار سيد لغا سوغاي دهدي الله مستعان مع ذلك هدنا عبادة ذي ذمر نبك ما تجني دهدي الحمد لله إلهي سبحانه وتعالى مهد الشكر وسكناتي فسبحان الله وحيد دهدي وحا أمال يسالين عيقا إن وح جلايو يعني الباب فرن ولا جلايو كالي لنا عيقا هاي دهدي لنا عيقا وح أمال يسال meel albaab oo furan oo la galay la galay ani dhan si kala noqday dhahday marka subhanallah adkaartaana badsaday dhahday marna adkaaray noqotaa mar ducay noqotaa mar xijaabay noqotaa ajeeb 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 wa subhanallah marka waxay dhahday sax mar waa hilmaama oo maxaan marka soo kaco toos ayada oo lama qabsaday dhahday quraana iska akhrista laakiin ayada markaan wax dubaayo kale canjeerada ilmaha marka quraacda siinayo kale
ان اسكا اخرستاي دهدي او كلعليا markaas subhana allah waxay dhahday maalin maalmaha kamid ah anigu wadriga dukaday salaad wadriga dukaday waxay dhahday aan seexday ma suuxay ma seexday illa hadda xaalkan ku sugnaa abadan abadan ma fahmi karay dhahday xaalka ku sugnaa ina suuxay ina aan xarada si aan hurday waxay tahay ma ogi sida aan noqday illa hadda ma sheegi karay dhahday markaas subhanallah waxa arkay dhahday dhinaci inuu kala furmaayo umaleysa inuu sas kala furmaayo hadana wax ka sii baxay sidii hadaay wax inuu igala dhinac iga galaayaan albaab amal uu arkay dhahday dhinaci wax iga sii baxay dhahday waxba iga sii baxay subhanallah maanta saay ugu dambeysay dhahday alxamdulillah xaaladeedu waxay ku soo noqotay xaalad dabiici ah oo he aad ii aad ii aad u wanaagsan marka tayda idinku xijinaa adkaartan waa idin sheegaa mustacjal ha noqonina ha degdegina habeen habeenada kamina guriga hadda aan kasoo guuraa jiiftay aan jiifay dhinac aan jiiftay sariirta dhinac itaali xitaa habeenkaas habeen subxaanallah dhinaca ka jiifay sariirta xitaa wallahi waa xasuustaa markaasa marmar ay iqaabataa marka waxyaabaha noocaas ah سعود عربي يعني يقدم بيسي مصر مسكو موكو أركن مركز هوا أركا وان سحذي مركز سحذي ماركتين سانك إي أفك واجفي يعني وهر داي سانك أفك صلاة الصبح نا مركز سوق لبيدي صلاة وحير كدنات مركز هوا أم ليسا سانك أفك جعمها لغها in yani subhanallah dad aan u jeedo dab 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 iska siiyeen sanka iyo afka laga qabtay allahu musta'an gacmaha laga in qof oo gacanta inta laga qabtay sidaas meel lagu taajiyo kale ma dhaqaaqi karto gacmaha umaleysa in saas aan leeska ka qabtay oo aan dhaqaajin karin lugaha in laga fariistay markaas waxaan isku dayaa inaan ka baxsado ma aboodi hadana tabarti dhan iga tagtay saa u xarbinayay naqaskii way ugu dhagan yahay meel walba waa laga hayaa waxaa dareemay yani subxaanallah ma sheegi karo wallahi waxaa dareemay markaas waxa aqrinayaa adkaara aqrinaa a'uudhu bi kalimati illahi adkaarta aqrinaya xataa waa xasuustaa a'uudhu bi kalimati illahi taamati min shari ma qalaq suud carabi markay taas iqabato birbinaas birbil falaq qur'aan unbaa aqrin jiray لكن هذا وحي أقرنا أعوذ بكلمة الله التامة من شر ما قلق أعوذ بكلمة الله التامة التي لا يجاوزهن برا ولا فاجرا من شر ما قلق وضرا وبرا أعوذ بكلمة الله التامة يعني سبحان الله انت أعوذ بكلمة وحلي فقه إلهي سبحانه وتعالى أورتي مجرت سذي علي وقول لقيني هاي سذي علي وقول لقيني هاي إن ذكري كان وهذا قبل أن صوت شيكتي أنا يعني سبحان الله مركا أذكر الصباح أذكر المساء مركا أقرأ دايو إن أعوذ بكلمة الله التامة من شر ما قلق مركا صدح مرآن له أعوذ بكلمة الله التامة التي لا يجاوزهن برا ولا فاجرا من شر ما قلق وضرا وبرا مركا نهاك حجية سبع مرات لها تعدسنا محاواه حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم يعني وحول بإلهي سبحانه وتعالى كم يجيك شيء حسبي أنا هذي خلاص ومجن كجرتها مجن بوحدة كجرتها مركاسا إلهي سبحانه وتعالى وحو أفكي وكسور ذي حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ما دام أسكح جنجري إلهي سبحانه وتعالى وإيس قري إنا كحجيو مركاسا وحو أماليسا أفك إن ليقسي دي إسنكا ان غعن هادن لاي سي فقي هادن غعنت كان لاي سي فقي هادن يعني والله وحان صوتوسي وحان صوتوسي اني غريت ريت شعور غيرياد وحا كمقل جيري صاحبتي فاطمه شعور غير مره حنون كاس قبطه وحي دادا شعور غيرياد ايغا ايمات شعور غيرياد ما اقانو خاص مي لهدهي مركاسا سبحان الله وحا ايغا تيميد شعور اما ديت ان حد قياسي كرين وقتيغان واقبو يعني وبشكو إتبنات أما بشكو لابا إتبنات ميلهاس ووقتيغان وحا لوجرا قبو مركاسا وحا إغيميد ديديت ودنانا وحا إليهين بانانك إني إصو بحايان ديبت إني إصو بحايان أهو ماليسا سيئي بود بودايا نحذن أكسو فريستي مركاسا
أكو علي علي لا حول ولا قوة إلا بالله حسبي الله ونعم الوكيل أعوذ بكلمة الله التامة من شر ما قلق اللهم إني أعوذ بك من شر ما قلق يعني سبحان الله مركز صاوحة علي علي سكو قالي أو قالي إلهي سبحانه وتعالى ذكر جيسا إلهي ذكر أبود بدنا على ذكر أبود زائد الله والله إلهي سبحانه وتعالى قوة لسان قوة كفار جينا قمر إلهي سبحانه وتعالى قوة يوم قوة ذكر الآن تقى ربي سبحانه وتعالى نقمر ديو رسول كان عليه الصلاة والسلام أذكرت ونفري صلى الله عليه وسلم عليه أفضل الصلاة والسلام ذكر وحجاب قولي هذاك بحيث بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله دعلا هذا شرطن شرطن وكحجاب انتهي إلهي سبحانه وتعالى أظن نبضه كسوع لنا مارك ذكريا وحيابها قاس كله أقرسته حتى كهرا إن وحا لقيستي أذكار وهدي أقف جعلاتي قفك سئق سئة قلبي قاقها إن يعني أقو بحايا هدي وسن قفك داعتكو إهين أكشكي نيسد أو مساء أقتها إنو سن داعتكو إهين وحكى له أخرستي إن هدي دت أكعب سنة يصدقهم آد أبو بقي ست هدي عرفت إن لك كلن تد وحيروا أكو العلني ست إلا قوم كس وجي وذا أكتجي ست سبحان الله إلا قوم كس وجي وذا أكتجي ست الله بلانسنت هاي آه سبحان الله آه والول كفرا إلهي سبحانه وتعالى والول كهنا قادة إلا كهرتجي ست كاس إن إلهي سبحانه وتعالى أو ذكر يعني كذا حجاب أو بسيطة إن شاء الله وإذا كلا صهاد لدونك قبت كلا إذا كلا صهاد الله هدو إلهي سبحانه وتعالى رالك النبض وورشين جوار حسين وإذا لك صدوا هذا القناة كنا مركع دعاء وحواية أما ذكرية حسبي الله ولا إله إلا هو عليه توكلته رب العرش العظيم أباين وحيد هذه ذكرية أنا بذنجري آديات وبذنجري قرآنك أنت أقرسنا ما هنا أنت كله وحنديه جري حسبي الله لا إله إلا هو عليه توكلته رب العرش العظيم إلهي سبحانه وتعالى هنو وأنفعه إلهي سبحانه وتعالى كو عرب كو ذبر هنو إلهي سبحانه وتعالى على فكرة ذكري وفضدي هاي والله ذكري وفضدي هاي أنا جيت كاسة هوا يقولي هلوها لغي قادع كي ويسا اللي ليه هاي أنا لي ميل لغاية قلبي مجوغة أنا لي ميل لغاية مركاسة سداس اسكي قدور رادينا انتو إيقا مقايا هنا تصبح يريسا اسكي هيستا تصبح ساوحيا وح بقل بقل كا أوباهنا هنا بقل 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 كا أقرستو آآ هيستا مركاسة ميلا لغا ومثل جكذا أوسو تيغا مثل جودريغا أوسو تيغا مثل فرقة أو تجا مركزها واس أنا لما أسكت حوار السنة إسلام مركز إنا الدعاء ربنا عن صوته مركزها إسبرت ذكرها وحن قنيسها والله مطمئنة نقنيسها مطمئنة محاول قف قلبي يصدقن قف وحول بكرسوني كقبو وحول بإنه هلاي وحب وسويني يعني كرسوني كقبو الحمد لله على كل حال إلهي سبحانه وتعالى بمهد الشكر وسكناته أنا بذكر الله تطمئن القلوب بذكر إلهي قلبي قد جيا قلبي قد حصلون السيا وركا دعا ذا النسيب قاس كليغا حسبي الله لا إله إلا هو عليه توكلته رب العرش العظيم أولا شين جوار حسين وإذا لك صور وذي تشانل كينا سبسكراب سارة أصحابتين لو ذاقة وحي رأيينينا كومنتي قنو ريبا لايك تنديل قلينا وتهي لايكنا سارة خيري عفمات إبراخة إذا رجينا إلان كينا هدهي مدرنانينا واكا صاحي يا هدهي مدرنانينا إلان كي يوتوب كتشانل كوكو جرائي روتينكا صود داوضا ماشي صدا وقصو خيري عفمات إبراخة إذا رجينا السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.